لشکر حق من جوانی آدی یعنی چو اشتفاڑا تے مچو مال بھائی کنگانی گشتدا تیاری جو کولو اقسام مرنا مت سندر روان بس بانگے ہشت لڑی سیٹا سریا نشتگاں کولو بسٹی لانگ تو دببرا دا سی سلام گنڈے ملٹے جک تو مینا تو ٹوپی سلام برکوں کو بالا چیر سی کٹ کٹ سبزے اینجڑا اگر پاسارتے فواد بیا سواد مان نام ڈرائیور دی بڑے داشتی کڑو ہے نمبر موڑا گور جانا بوی فرق نسنی چرتا نہ جٹے مار ساڈو خاص دیر وا آرتی منا اگا مزہ مزلے مسندڑی کوچا چنا ٹکی شاندار سو کم میں دلا تنگ بھی سنا کے پولے نو خسم برادر بے موکلی ڈل کی تنا دا پنجا کوچا ڈبل میں چکا امیری نشنا شش وج تو 5 منٹ ممون ڈیرا روانہ دی تنا یا راجن پورا لانگو تو پٹی 11 بوتنا روشتو بے سگرا میں زمین ہر پل رے بتی بلا گڑ دم گنڈے ملٹے جکسو ہر پل وے بتی بلان گڑ گنڈے ملٹے جکسو رانی پورا وارتا نگا ممون بسار زوار یار مرد میں حیران سوادا بھی سنا و مال کا محنت بہت جوڑ سی زرن گلا پاداں تے تو چھوٹ وا افتنگ وانی دا سگا اج مجھ راستی پلوا نشتا مودا مائے خان جانا اصل بورے نگے چما ترچے بیرگا کار مسلمان باورا برداشت دولا چینیا سا چک تو یہاں چو مکنا تیس لگڑا بسار زوار پنج مر تیگا پریشان دی سنا پر شیک چ نہ خود مار دے سٹ یا سے جرا جانا پریا بس تگا گڑ کندو خمال سن گا چم ٹک سو منداشت خاندان بھیرا پڑتی تی نندو نے تاند ناشتو نندا مکولو بندرا دعائیں مری شاعراں رب امر کے کرسی یا فرسی کاٹنا لال مرتبہ تنا جز تو بتی بلو کی سیال باور کارے جڑا تی صورت بورن کو نہ پتوسی کنے نہ ہے رہا میرا پورا ٹک پہ جناب برشکن سوور دی ہمیں دا سمانا شاعر کشتا امیر چاکرا کے مرداں صبر با جوان نانندا مگن جبر کما لوہما ڈگارا رہے کہاں حالی رواگاں چکری براس مار برگیں پیکواں گرداں مہینہ یہ پتہ گون تو ملاقات کنا بڑا مہینہ آرو شپیل میں پرمت پا سال بھی سنا ممون دے چکر وسی یار پورا سو گر تو وطن آت آرو شے گول سیلا اندرا یا سنگ تے ترٹ منا ما بھانکروں درا ہے سو چا ہوٹل لوٹا سنا دو گا برو حالا منا ہیڑ کتی راس نے کسوں شہر گڑ سے نگا کاش تو خاص تی پلوا دیندا تھا کہ برد سلام شاعرہ کو پردس وطن آت تے دعوت بے ضرور دے گے ترا مہمان کنا دا درگے پرگلا تو وایدا نو گالی دبا گڑ دا جر قیمتی جانا جلو جال جٹ سیلے بستگا ما کو میں دوستی سنگتا تو پجنو کے دوستگا سنگ میں گل خان رے ون سیاں بلو چتا نہ جا تیرے اصیلے برنوی پوجی ضرور جمزلا ما برک ما لانگو تو روڈا بنیا وستگا روشدی ورا کندی سرے ما کندو کجینا ات کنا دیرا کمر دی لشکر چکر گو توفی لوڑا گڑا لا کے لے پانچ سر ٹیک کانو ٹاپ سر جہاں کندو کو شگا لشکر ٹوکا ما وپو بھی سنا چیٹے میں مرداں ضرور کے دیرے دیہاتے ات کنا گڑا دا دواز دا میں فرق تو صاحب سو ما وقت گا یک 10 منٹ کر گئی سو جلک منڈا گاں بتی بلو خیات کا پیچی مار ورشیں بھوکراں کار ہے تو ممون باور یار گے ملو پیدا نو